سنتن جا وچن اٿو ڀائي، بابا جن جا وچن، ستسنگ ۾ انهن هڪ بار چيو ڪي اگر توهان ڀڳتي ڪرڻ واري جي پرشنسا نٿا ڪري سگهو، انهن جو حوصلو وڌائي نٿا سگهو ڪي ڀائي تون ڪيڏي سٺي سندر ڀڳتي ٿو ڪرين، ڪئي ماڻهو انهن کي منع ڪندا آهن ڀڳتي نه ڪر، ستسنگ نه ڪر. بابا جن چوندا ڀائي جيڪي ڀڳوان جي ڀڳتي ڪرڻ جي لاء پنهنجي گهر کان نڪرن ٿا، درٻار يا ڪاٿي به ستسنگ ڪيرتن ۾ وڃن ٿا نه، انهن جي رستن جي ٻوهاري پائي رکو. چئو هري رام. ان رستي جي ٻوهاري توهان پائي رکو ڪي هتان ڀڳوان جو ڀڳت هن مهل گذرڻ وارو آ، ڀڳتي تي وڃڻ وارو آ. ٿي سگهيو ته ان جي رستن تي توهان گل وڇايو، پر اگر نٿا ڪري سگهو ته ان جي ڀڳتي جي رستي تي ڪڏهن ڪنڊا نه وڇائجو. چئو هري رام. ان جو ارٿ ڇا آهي؟ ان جو مطلب ڇا آهي؟ ستگرو ڇا ٿا چون؟ چون ٿا ڀائي ڪنهن کي ڀڳتيء سان جوڙي نه ٿا سگهو ته گهٽ ۾ گهٽ ايتري مهرباني ڪجو ڪنهن کي ڀڳتيء سان توڙجو نه. چئو هري رام. ڀڳتي جي لاء ڪنهن کي روڪجو نه، ڪنهن کي ٽوڪجو نه. شري ڪرشن گووند. جيترو ٿي سگهيو ڀڳوان جا جيڪي ڀڳتي ڪرڻ وارا ڀڳت هجن انهن جي سيوا ڪجي، انهن کي جوڙي رکجي. هو سدائي اوچو اسٿان پراپت ڪندا آهن جيڪو اهو ڪم ڪندا آهن ڀائي. ٽيلر هوندو آهي ٽيلر توهان ڏٺو هوندو نه ماتائن کي وڌيڪ جانڪاري هوندي ڀائي جيڪي توهان سلائي مشين به ڄاڻو ها نه انهن کي جانڪاري هوندي ڪي ڪپڙي کي ڪٽڻ جي لاء هڪڙي شيء لڳندي آهي ڇا چئبو آهي ان کي؟ ها نه ۽ ڪپڙي کي جوڙڻ لاء سوئي. چئو هري رام. جيڪو اهو ڪلاڪاري ڪندو آهي ٽيلر، توهان هميشه ڏٺو هوندو جيڪي ڪينچي هوندي آهي ڪٽڻ واري اهو ائين ئي ڪاٿي به رکي ڇڏيندو آهي ڀئي ٺيڪ آهي ملي ويندي هل ڀئي ڪٽ. ۽ جيڪي ان جي سوئي هوندي آهي جيڪو ڪپڙي کي جوڙندي آهي اهو پنهنجي ڪپڙي ۾ ڪاٿي نه ڪاٿي ڦسائي رکندو آهي ڀئي ها ترنت ڪڍ وري ان کي جوڙ. چئو جي شري ڪرشن. جين مني ترون ساگر جي مهاراج چوندا آهن ڀائي ڏسو ڪٽڻ جو ڪم ٿي ڪري ڪينچي ته ان کي ڦٽي ڪندو آهي ٽيلر ڀائي هل پئي هجي هتي ئي ۽ جيڪي جوڙڻ جي ڪم ٿي ڪري ان کي پنهنجي مٿي کان لڳائي رکندو آهي ڪپڙي تي چڱي طرح صاف سٺي جڳهه تي ڀائي مان هتان ڪڍي ڪري وري ان کي جوڙائي ڪري سگهان بس جيڪو انسان ڪنهن کي توڙڻ جو ڪم ڪندو آهي اهو ڪاٿي نه ڪاٿي ڦيڪائجي ويندو آهي، رهجي ويندو آهي، پر جيڪو جوڙڻ جو ڪم ڪندو آهي، اهو سدا اوچو اسٿان پراپت ڪندو آهي. چئو جي شري ڪرشن. جيترو ٿي سگهي ڀڳوان جي ڀڳتيء سان جوڙيون. سنت ڀڳت ڪير آ جو آپ جپي اورا نام جپاوي. جيڪو پاڻ به ڀڳتي ڪري ٻين کي به ڀڳتي سان جوڙي. ۽ هتان جا ماڻهو ڇا چوندا آهن؟ اري ڇا ڀائي ڀڳوان جي ڀڳتي ۾ ڇا رکيل آ؟ توکي ڇا مليو آ؟ چئو جي شري ڪرشن. اهي اهي ئي ماڻهو چوندا آهن جن ڪڏهن اهو ڀڳتي جو رس پيتو ئي ناهي. جن ڪڏهن اهو امرت پيتو ئي ناهي، نام جپيو ئي ناهي، ڀڳوان جي ڀڳتي جو جيڪو رس آ انهن جي اندر ويو ئي ناهي، اهي ئي چوندا آهن ڀڳوان جي ڀڳتي ۾ ڇا رکيل آ؟ ستسنگ ڪٿا ڪيرتن ۾ ڇا رکيل آ؟ جيڪو اهو امرت پيئندو، ان کي ئي اهو سواد ملندو نه. گهر ۾ ڪوئي روٽي ٺاهيندو آ، روٽي کائيندا آهيون، چکندا آهيون، تڏهن ته خبر پوندو آ ڀائي هن ۾ سواد آهي ڪي ناهي، نمڪ گهٽ آ ڪي ڪجهه وڌيڪ آهي، ڇا جي ڪمي آ. ۽ جيڪو کائي ئي نه ۽ ائين ئي چئي ڀائي نه روٽي سٺي نه ٺهي آ، ڀوڄن سٺو ناهي، ان جي ڳالهه مڃي ويندي؟ تون کاڌي ئي ناهي، پهريون تون سواد چکيو ئي ناهي ڀڳوان جي ڀڳتيء جو ۽ پيو ٻين کي تون چئين ڇا رکيل آ ڀڳتيء ۾؟ شري ڪرشن گووند.